بازیں یوں کیا بازیں دل سیاہیا، نفرت و وشنیت کی یہ ہمراہیا، بے نپیں دشمنان گمراہیا، درس مہرو ہمیں تانی بے گواہیا، درد و مرگے غم و تر سے بنجاہیا، زندہ گوازینیت انسان گو رسواہیا، بے بہائیں چشیں زندہ تاواں کنند، من نزانا کہ چو پرچہ انسان کنند، دل نزانا چیئے دل چیا تلوسیت، دل چہ مہر و وپاہا کجا سرگزیت، دل مداماں پہ مہر و وپا تلوسیت، دل نزانتے کہ مہر و وپا چون رسیت، بیائے مہر و وپاہانا زندگ کنی، بیا دلانی توارانا زندگ کنی، جہدگی شین تگیں گال زندگ نبم، مبتہ گوازیں تگیں سال زندگ نبم، بیائے نوکاؤ کیں سالاں زندگ کنی، بیائے بندی گو بے حالاں زندگ کنی، پشکپنتے ہما کاراں زندگ کنی، شب تہارن سطر شب تہارن سطر، کور چون لوٹاں روچانی برہداریا، رجن لوٹیت پا انسان دیم پانیا، پاتے پاکی جہداؤ پا دوستیا، بیا دلانی دراہیں زنگاں شوداں کنی، بیا گو ہم کو پگی من تو من